ایور برات آ ڳئی ہے ٻیڑی دے اتے، دریا دے وچ جھمر لیکھنے ݙیکھو۔ السلام علیکم پیارے ویور، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید ہے میرے سارے ویور ٹھیک ہوسن۔ تاں اساں شام کوں اتھیں رہے ہاسے، اے بھائی ناصر ہوندی بیٹھک ہے۔ تاں ہݨ ایویں تھوڑا بڑا ناشتہ واشتہ کر تے او ڳئے ودن تھوڑا جیہاں، میرے خیال کوئی بازار پتہ نہیں کتھاں ڳئے ودن۔ تاں آ ویندن ناشتہ کر تے، اوندے بعد اساں ولا دوبارہ نکلدے پئے سے اپݨے او کم تے۔ میں بھائی جان کوں ذرا میرا کیمرہ مینی کریندا کھڑے، کیمرہ مین صاحب، ایں کوں میں چھڑیساں اتھائیں کہ اپݨے رقبے دے اتے، اے اتھائیں اپݨا سیٹنگ ویٹنگ کرویسی۔ اگر تھی ڳیا کم تے میرے نال پیا ڄلسی، نہ تھیا تے اتھائیں پیا رہسی۔ اے روم شوم ہے ویور، جتھاں اساں شام کوں رہے سے، اے ساݙی ݙو بائیک کھڑی ہے۔ تاں بھائی ناصر جناب، او آ ویندن، میں تہاکوں اوندے نال ملاقات کرویندا۔ تے بھائی جان سویرے سویرے اٹھی تے مسواک کوں شروع تھیا کھڑے۔ ایݙے ٻتھا کھڑا وے۔ تے اے ویور بھائی جان دی بیٹھک، بھائی ناصر دی، تاں اے اوندا ماحول شاحول ہے۔ تاں ناشتہ بݨویندا پئے، ناشتہ کر گھنوں، اوندے بعد ولا اساں روانے تھیندے سے۔ تاں جے تک حالی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی کر گھنو سبسکرائب، تے ول سٹارٹ کردے پئے مزیدار ویڈیو۔ اچھا بھائی، ناشتہ واشتہ اساں کر گھدے تے ہݨ اساں تھیندے پئے سے روانہ۔ جوان اے گندیاں گندولے موٹر سائیکل دے وچھیندا پئے تے بھائی ناصر کول اساں گھندے پئے اجازت۔ بھائی جان کٹھے ہوئے انشاءاللہ۔ کمال مہربانی۔ محبت سئیں، مہربانی، شکریہ، thank you, اللہ تجھے خوش رکھے۔ ٹھیک ہے، ول کٹھے ہوئے انشاءاللہ، ہیں؟ ملسوں ول۔ اساں ویور اتھوں نکل آئے سے تے آئے کھڑے سے سدھا والے دے اتے۔ اڄ تاں کل او چھوٹا جیہا کانٹا میں تہاکوں زوم کر تے ݙکھاواں۔ اے کل ہی کانٹے توں گزر تے اساں آئے ہاسے۔ اے جناب ہݨی بھائی جان او کھڑن موٹر سائیکل دے اتے۔ بس اے او حالی انہیں کوں چھوڑݨ ڳیا تے ولا انہیں کوں پرلے ولا کوں چا تے ونی ہوسی۔ اوندے بعد ولا اساں واپس اݙی ویسوں۔ پہلے شاید ایں جگہ دے اتے وی اے وی واری تھکے دریا چلدا رہ ڳئے۔ ݙیکھو، ݙیکھو سارا اے کٹاؤ تھیا پئے، زمین ساری چا گھدے سی۔ اے ہݨ پاݨی مٹھا تھی ڳیا۔ اے ویور انہیں کوں چا تے اتھاں اورلی سائیڈ تے آ ڳئی ہے۔ اے ویور جیپ آ ڳئی ہے، اے وی پار ویندی پئی ہے، کانٹے دے اتے اینکوں سوار کریندے پئن۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ او چڑھ ڳئی، اوکے۔ اڳتے ونڄݨے، موٹر سائیکل کھڑے توں پچھوں۔ جیپ لݙ تے ہݨ نکلے ویندن۔ بس لݙی ہک جیپ ہے نا، ٻیا سواریاں نہیں لݙن، کیونکہ اگر زیادہ سواریاں لݙن تاں ولا ایں وجہ سے مسئلہ پئے ویسی۔ او کانٹا لیک ہے نا، وچ پاݨی شاݨی آوݨ پئے ویندے۔ ویور جیپ لہا گھدی نے، او سامݨے نظر آندی پئی ہوسی۔ جیپ لہا تے پرلی سائیڈ تے پہنچ ڳئے۔ ہݨ کانٹا ایݙے ہوسی تے ساکوں چیسی۔ جیڑھلے تھک پویں ݙسیں۔ ولا میں اوں جوان کوں بھیجاں جیڑھا او سامݨے ٻیٹھے۔ آ نال آ، چھکوا ایندے نال۔ پڄ آ۔ پڄ ونڄو، پڄ ونڄو، باقی آدھل بچی ودی ہے۔ ہر طرف ݙیکھو ویور، سارا سنسان ایریا ہے۔ اوں سائیڈ تے سامݨے دریا ہے، تاں ایں پاسے ساری ریت ہے، سنسان ایریا، کوئی آبادی، کوئی گھر، کجھ وی کائنی۔ تاں او جیڑھا میرے نال دوست ہئی، تاں میں اونکوں کھڑایا، میں اپݨی جگہ دے اتے اتھاں کھڑ ڳئے۔ اوں آکھیا میں تھوڑا کم شم کریں تے میں کل اوساں۔ تے میں اونکوں چھوڑ تے ہݨ نکلیا وینداں پتݨ والے پاسے۔ کشتی تے ٻہہ تے میں سدھا اپݨے پار پہنچا ویساں۔ اور اوندے بعد پروں نکلدا سدھا اپݨے گھر۔ تقریباً کوئی گھنٹہ ہک لڳسی ٻیڑی کوں دریا دے اندر۔ اے سامݨے ایویں سدھا ونڄو، اڳوں اے سامݨے جو تک پاݨی نظر آندا پیا، سارا اے دریا پئے۔ اے ویور میں اوں پتݨ تے پہنچ آیا جتھاں میں پہلے آیا ہم، سامان شامان اتھاں رکھیندے پئے نے، گارڈر ہن۔ اے سارے آئے ٻیٹھن، بس جوں ہی سارا سامان لݙیج ویسی، اوندے بعد چلے ویسن۔ اے ویور برات آ ڳئی ہے ٻیڑی دے اتے، دریا دے وچ جھمر لیکھنے ݙیکھو، ڈھولکاں وڄیندے پئن۔ واہ جی واہ، ماحول بݨی ودن کشتی دے وچ، ہیں۔ ہک کشتی اے ہے تے ٻی کشتی او سامݨے اڳوں پہنچ ڳئی ہے۔ او فیمیل دی ہے، اے میل دی ہے۔ سامݨے ساری بارات ہے، ٹرالیاں شرالیاں آئیاں کھڑن، ٹرالیاں دے اتے چڑھدے پئن، سامان شامان سارا اپݨا نال چائی ودن۔ ماشاءاللہ ساݙے والی کشتی کوں گھیڑا لا ݙتے سی۔ ݙیکھو دریا دے اتے جھڳیاں بݨائی پئن لوک۔ اے سامݨے جھڳی بݨی کھڑی ہے۔ اساں ویور دریا پار کر ایسے تے اے ساݙے آلی سائیڈ تے جیڑھا پتݨ بݨے کھڑے ہن۔ تاں ہݨ سدھا نکلے ویندے سے۔